فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ݙیسو حال، بارش دی صورتحال کیویں ہے؟ سارے پاسے تے پہلے بارش آئی ہے، ہݨ وی کݨ مݨ آندی کھڑی ہے، لیکن مٹھی تھی ڳئی ہے۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو، تہاݙے پاسے کیویں ہے؟ کتھوں کنے ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے؟ کمنٹ دے وچ لازم ݙسیسو، شیئر کریسو لنک کوں وی۔ تہاکوں ماحول ݙکھاؤں اپݨے دیہات دا۔ گرد غبار ہے۔ اے ݙیکھو۔ جھڑ گجدا کھڑے بالکل۔ ٻئی ڳالھ کائنی۔ بس اللہ پاک رحم کرے، زیادہ بارش نہ آوے، کہیں کوں نقصان نہ تھیوے۔ باقی ماحول سوہݨا بݨیا کھڑے، ٻہوں سوہݨا بݨیا کھڑے۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، لائیو کوں لائک کر چھوڑیسو، لائک، کمنٹ وی کیتا کرو۔ کیڑھا دوست ݙیہدا ٻیٹھے؟ سئیں، سئیں، حاجی صابر خان۔ حاجی صابر خان، کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ݙے حال کتھائیں؟ شہزاد بھائی آہدا پئے کمال۔ ٻہوں شکریہ، نوازش، محبتاں۔ کݨ مݨ آندی کھڑی ہے یار، اساں آکھیے چلو ولا وی تھوڑا ٻہوں دوستیں کوں ماحول ݙکھا لیوں۔ اے میݙے پچھوں جئیں بݨدیاں پئن، اے ݙیہدے پئے وے۔ شہزاد بھائی، شہزاد رائے والے جلال پور پیر والا سے۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، ویلکم ہو گیا شہزاد بھائی۔ کھمݨ وی گجدی کھڑی ہے تے کݨ مݨ وی آندی کھڑی ہے، اے ݙسدی پئی ہووے تاں۔ کݨ مݨ آندی کھڑی ہے۔ بارش دے وچ میں فل انجوائے کریندا رہنا، ٹھیک ہے نا؟ تے شہزاد بھائی، تساں ݙیو حال، ہمارے پاس بہت طوفان ہے۔ نہ کر یار، طوفان اندھاری دا ہے یا بارش دا ہے، اے ݙسیسو۔ باقی لائیو کوں لائک کر چھوڑیسو، لائک لازم۔ تہاݙا میسج آیا کھڑے واٹس ایپ تے شہزاد بھائی، لا میں جواب ݙینا ہوندا، ٹھیک ہے نا؟ آپ کا کیمرہ خراب ہے یار، جیب ودھا رہندے، جیب ودھا رہندے، اتنی میں ایندی حفاظت کائنی کریندا۔ ٻیا گھندا پیا انشاءاللہ آئی فون ٻہوں جلد، میں ہک ݙو ݙینہہ اچ ولا ویڈیوز وغیرہ اوندے اتے بݨیساں۔ اے وی میں الحمدللہ مہنگا موبائل ہے، ویوو Y55، ٹھیک ہے نا؟ لیکن اے جھری ٹمرک دی وجہ کنے تھوڑا ٻہوں خراب تھی ڳئے۔ اچھا، طوفانی اندھاری ہے تہاݙے پاسے؟ صحیح، صحیح۔ شہزاد بھائی آہدے، تھینکس بھائی جان، ویلکم، کوئی مسئلہ نہیں۔ تابعدار۔ I am sonic آہدے، ادا کیا حال ہے؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے میرے پیارے بھائی جان؟ محمد صابر نظامانی صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ کتھاں گم تھی ڳئے ہو؟ شہزاد بھائی آہدے، اللہ تعالیٰ آپ کو جلد آئی فون دے۔ آمین، آمین، ٻہوں جلد انشاءاللہ، ایویں ہک ݙو ݙینہہ اچ ݙیسی انشاءاللہ۔ میݙا اللہ پاک کریم ذات ہے، میں بے حد یقین رکھدا رہنا اللہ پاک تے۔ امید کائنی رکھدا، یقین۔ ٻیلی ݙیسی اللہ پاک، ہر حال ݙیسی۔ ٹھیک ہے نا؟ صبر رکھیندا رہنا میں۔ کیا حال ہے جناب؟ الحمدللہ صابر خان۔ میاں میاں، طیب، كويس، مية مية۔ وين انت؟ وين انت محمد صابر؟ حاجی توں آئی فون 14 پرو میکس چا۔ ادا انشاءاللہ گھنسوں۔ اوئے اللہ دا بندہ، ٹینشن مینشن کائنی۔ ٹینشن اساں کن سے گھندے۔ آئی فون ہی گھن گھنسوں، آئی فون 14 پرو میکس انشاءاللہ۔ ٹینشن کائنی۔ لیکن حالی میں اے وی سستا ہے، سستا وی کائنی۔ الحمدللہ 60,000 والا موبائل چاتی کھڑاں۔ اینکوں اگر ویچ چھوڑاں تے الحمدللہ ٻہوں اچھا موبائل مل ویسی۔ پچھلے ہفتے ایندا ریٹ لوائم 60,000 روپیہ کنے، ویوو Y55 ایندا ناں ہے۔ تے ہݨ نواں ڈبہ پیک کرݨا پئے 70,000 روپے دا، ٹھیک ہے نا۔ باقی حاجی صابر نظامانی صاحب، شے انتا شے ہوئی، بھائی جان، آ تیکوں چاہ پلاواں۔ ہذا لفظ بھلا تن۔ جیویں توں آخری ہیں، تیݙے بعد قیامت ہے۔ قیامت کائنی ادا، قیامت کائنی۔ میݙے بعد میݙی شادی تھیسی۔ اڄاں میݙی شادی تھیسی، اوندے بعد پتہ کیا کیا تھیسی۔ ماحول بڑا بہترین ہے، چس چیندے کھڑوں۔ میݙے بعد میݙی اولاد ہوسی، اللہ دا بندہ۔ ایویں نہ کر یار۔ I am sonic یار، اپݨا ناں ہی ݙس چا، تیݙی خیر ہووے۔ باقی تہاکوں ماحول ہی نال ݙکھالاں کھڑا۔ ٻٹے لڳسن پیا، اے ݙیکھو۔ گرد و غبار ہے، تھوڑی تھوڑی ہوا وی چلدی کھڑی ہے۔ اینجھے ویلے کھانے the time تھی ڳیا کیا شہزاد بھائی؟ وے کھانا بعد ہی کھاواں۔ میں 5-7 منٹ لائیو ٻہناں، باقی میں کہ تھوڑا بہت چلو ماحول ہی ݙکھال گھنوں دوستیں کوں۔ ہاں، تیݙے بعد ولا تیݙے نال کیندی شادی تھیسی؟ میݙے بعد میݙے پتر دی شادی تھیسی، اللہ ݙیسی نا۔ بھائی جان، صبر رکھݨے، ٹھیک ہے نا؟ اللہ پاک پتر ہی ݙیسی، پہلے شادی تھی ونڄے، ٹھیک ہے نا؟ توں کھل، کھل۔ ٻٹاں کڑاکاں ہووݨے چاہیدیاں ہن۔ کیویں؟ کم جا موبائل آنا۔ آئی وا، آئی وا، حاجی صابر۔ آئی وا۔ آ چاچا مجاہد، کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ خوش ہیں؟ الحمدللہ، شکر ہے، او فٹ ہوں۔ یوٹیوب تے لائیو چلائی کھڑا۔ ماشاءاللہ۔ انہیں کجھ آکھݨ چاہندیں، سلام دعا؟ نہ، نہ، اللہ خیر کرے یار۔ خوش رہ ونڄن، نہیں نا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے، خوش رہ ونڄن۔ ہاں، بالکل۔ ایݙے اے کیہڑا سامان ہے؟ اے کھمبے ہن؟ اے حاجی صاحب لویندا پئے، اُتے کھوہ تے مالا۔ اچھا، کھمبے وغیرہ۔ بجلی لویندا پئے، ہیں؟ ہمت، ہمت، ہمت۔ لڳدے پارٹ ٹائم تے لڳا پئی۔ نہ، نہ، ادا۔ تساں استاد لوگ، اساں شاگرد سے۔ ٹھیک ہے نا؟ یار، توں اپݨا ناں ݙس یار، ناں ݙس اپݨا۔ میݙا ناں مجاہد حسین کنوں۔ تیݙا ناں تے ہے۔ تیݙی خیر ہووے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی اچھی گزردی ہے، ماشاءاللہ، ٻئی ڳالھ نہیں تھیندی۔ بہترین۔ بہترین گزردی ہے۔ شادی کنے پہلے زندگی چنڳی گزردی ہے یا بعد وچ؟ شادی کنے پہلے زندگی چنڳی گزردی پئی، ہݨ مٹھی طرح گزردی پئی ہے۔ او کیوں؟ وجہ کیا ہے؟ وجہ اے ہے، مقصد ہے، ہݨ ابا چھوڑ ڳیا، اماں چھوڑ ڳئی ہے، بھرا مقصد ہے، زمیناں ٻاہر سٹی کھڑن۔ ہاں۔ اوندے کوئی حساب کتاب کائنی، ہر کوئی، کوئی زمیناں قبضے کیتی کھڑن، انتقال تھی کھڑن، اوندے اساں قبضہ کرن۔ صحیح ہے۔ تے تساں زمین ساکوں نہیں ویندے، اساں ٻئے کوں زمین ٻیا قبضہ کریسی۔ صحیح ہے۔ ایندے بعد مطلب ہی ارمان کنے کیں ویلے کتھاں نکل رہ ڳیا، کیں ویلے کتھاں نکل رہ ڳیا ہوتا۔ شادی دے بعد بندہ گزران اچ آ ویندے، ٻال ٻچے تھی ویندن، گزران اچ آ ویندے۔ ٹینشن، مسائل بے حد تھی ویندن، نہیں نا؟ او ڳالھ تو ٹھیک ہے، سئیں، گزران اچ آ ویندے، اوندے بعد ڳالھ ہے، مقصد کوئی نہ آسرا ہووے نا۔ ہاں، ہاں۔ ثبات ہووے چنڳی شے، ثبات ساݙے چ ہے کنا۔ ثبات کوئی بالکل۔ کینجھی ڳالھ کرے، کوئی کینجھی ڳالھ کرے، اوندے بعد کھینڈو کھان تھئے، او تو مکان شکان علیحدے، سارا کوئی علیحدے۔ حالات سارا اپݨا ہک ٻئے دا کائنی۔ جیلے دل اچ دیواراں آ ونڄن تے ول پیر صاحب دے مکان اچ آ ویندے رہندے۔ اللہ بول سارا کائنی۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، ہمت ہے، ہمت ہے۔ زمین ہݨ ٻاہرلا تھین تھیا، کیا کرو؟ صحیح ہے، صحیح ہے۔ راویں صلح ہے کنا؟ اللہ خیر کرے۔ نہ ساݙے حاجی سعودی والے صلح ہے تے نہ مقصد ہے ٻئے بھراویں دی ہک آپے تے ہک چٹ تو چٹ۔ اللہ پاک یقین ہدایت ݙے۔ ہاں، زمیناں ٻاہرلا تھین دا، زمیناں کوئی ݙتی کھڑن تے کوئی اساں ہی کرن تے کوئی ہی کرن، کوئی جھیڑے شار سارا کجھ۔ ہر ویلے میݙی ڳالھ کرن۔ میݙی مجاہد صلاح وچ ہے تے ایں اوں ہے، کئی ڳالھ نہیں۔ میں وچ ہی کائنی، محنت مزدوری کیوں کیتا، محنت مزدوری کیتا، کیوں کیتا، کیتا۔ اچھا، اچھا، ہمت، ہمت۔ او آہدے، ہک دوست آہدے، ایں بھرا کوں آکھ، توں اپݨے ݙکھڑے نہ سݨا، ساݙے اپݨے مسئلے ڈھیر ہن، آہدے، ساݙے اپݨے مسئلے ڈھیر ہن۔ ہر کوئی اپݨی جا تے پورا تھیا پئے، ہے نا؟ ہے نا؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ ہائے بھائی، چلے ڳالھ صحیح کیتی۔ ہاں۔ اے مسائل والے ساݙے وی ڈھیر ہن۔ شادی کنے بندہ پہلے ٹھیک ہوندے۔ ہاں، ساݙے شادی دے مسئلے خراب تھی ویندے۔ بالکل، ہر پاسے جدائیاں آ ڳئن۔ جݙاں میں جیڑھا بندہ شادیاں کیتے نا، آئے ہائے ہائے۔ شادیاں عورت نکھیڑ گھندی ہے، سچ۔ شادی او ڳالھ ہے، شادی او بندہ کرے جیندے مقصد ابا ماں جیندا ہووے۔ ہاں، ہاں۔ والا صلح ہووے، ہک ٻئے دی میت ہووے۔ ہاں، ہاں۔ ثبات ہووے مقصد ہے۔ بالکل۔ ضد ایہو نہ ہووے۔ بالکل۔ بھراواں ثبات ہووے، مقصد ہے رشتہ داراں ثبات ہووے، زمیناں بر نہ تھیاں ہوون، لوکاں دے آبادیاں تھیاں، ساݙے آبادیاں پائن تھیاں۔ صحیح ہے۔ ہݨ ساݙی مقصد زمین وی بر پئی ہے تے لوکاں دے آبادیاں تھیاں پئن۔ صحیح ہے۔ کتنا سال لڳا زمین بر پئی ہے۔ بالکل، بالکل۔ اوندے بعد ثبات کرݨے تاں ثبات ہے کرݨا، ثبات ہووے زمین رہی ونڄے۔ بالکل، ہر کوئی تاڑی کرے، کوئی کندھا بھنی پئے، کوئی کیا بھنی پئے، کوئی کیا بھنی پئے، کوئی ٹریکٹر ٹپی ڳئے، کوئی کچارا ڄمی ٻیٹھے، کوئی کیا کیتی پئے۔ سمجھ نہیں آندی، وݨیں راز بھڑے کھڑے، امبیں راز بھڑے کھڑے، کھجیں راز بھڑے کھڑے۔ قیامت دے نشانے نہیں ہے۔ ہے نا؟ بالکل۔ اللہ معافی ݙیوے۔ تیݙی خیر ہووے۔ ایݙے دا ماحول انہیں کوں ݙکھا لیوں دوستیں کوں۔ یار کمنٹ کرو ٻیٹھے یار۔ اے سئیں کھمبے جوان لویندا پئے۔ شادی کنے پہلے بندہ بہترین ہے۔ ہاں، بالکل۔ شادی بندہ کرے نا مجبوری کنے۔ تے نہ مقصد ہے۔ جیڑھا مجبور تھیا ودا ہووے۔ ہاں، اوندے مجبور ہی تھیا۔ جیں کوں جلدی ہووے شادی دی۔ روٹی پکاوݨ والا کوئی نہ ہووے، کپڑے دھوݨ والا کوئی نہ ہووے۔ ہاں، ہاں۔ جیندا ولی وارث کوئی نہ ہووے نا، ہاں۔ او بندہ شادی کر سڳدے۔ صحیح ہے۔ جیندا ولی وارث او شادی کرے، او فضول کرے نہیں۔ صحیح ہے، صحیح ہے۔ بارش دے بعد ماحول کیویں لڳدا پئے تیکوں؟ ہاں چچا، بارش دے بعد ماحول کیویں لڳدا پئے؟ ٹھڈی ٹھڈی ہوا۔ لڳدا پئے جی۔ ایویں نا؟ ٹھڈا ماحول تھیا کھڑے۔ بالکل۔ جیویں مری اچ، مری دا علاقہ ہووے، مری دے علاقے تھیا کھڑے۔ بالکل، واقعی۔ ہاں۔ مری اچ تھوڑی تھوڑی ٹھڈ ہوندی ہے۔ I am sonic, تیݙی خیر ہووے، او کیا آہدے؟ آہدے کھڑ کھڑ، میں تیکوں ݙساواں۔ آہدے جیویں ایں جوان کوں ساݙے ملک دا وزیر اعظم ہووݨا چاہیدا ہے۔ اے اتھاں کیا کریندا پئے؟ تیکوں وزیر اعظم بݨاؤں؟ نہ، اساں وزیر اعظم ٹھیک کیتے۔ جیڑھے مہنگائی کیتی پئے نے۔ صحیح ہے۔ داݨے ہݨ مطلب پہلے گھندے ہاسے 2021، 2200 تے۔ ہاں۔ ہݨ 4000 تے کر ݙتے نے۔ صحیح۔ ہݨ آ تے ہݨ والا کڈھی پئے نواں ریٹ، مطلب کتی کوں۔ ہݨ آنے 16 تے 17 تے 25 تے ول ہوسی داݨا۔ اچھا۔ اساں داݨے گھر گھن گھدے نے، ولا 16، 17 کیویں ول ہوسن؟ اے تے غریب وچ ہی کٹݨے ڳالھ ہے۔ غریب نال ظلم ہے، صحیح ڳالھ ہے۔ غریب نال ظلم کیتے نے۔ اچھا، فرض کیتا تساں وزیر اعظم ہووو وی ہا، ملک خاطر کیا کرو ہا؟ ملک خاطر اساں مقصد ہے سہولت کروں ہا۔ کیا کرو ہا؟ سہولت کروں ہا، مقصد ہے تیل دی سہولت کروں ہا، گھیو دی، لوݨ مرچاں دی، مقصد ہے غریب نال تعاون کروں ہا۔ اچھا۔ ہاں، غریب نال تعاون کروں، مقصد غریب نال تعاون کروں ہا، مقصد سب شے دا مقصد ریٹ گھٹ کروں ہا اساں۔ غریبیں دے کپڑے ویچ تے سستے کرو ہا سارا سامان یا؟ نہ، نہ، غریبیں دے کپڑے ہیں نا، او اساں سستے کروں ہا۔ سݨی؟ مہانگے نہ کروں ہا۔ اچھا۔ او مقصد ہے 300 روپے میٹر۔ اساں ݙیوں ہا 200 روپے میٹر۔ 100 روپے وچ اساں چھوڑ ݙیوں ہا۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ ہک بندے نے میں پچھیا، میں کہ اگر توں ملک دا وزیر اعظم ہوویں ہا تاں ملک خاطر کیا کریں ہا؟ آہدے میں چھوٹے ٻالیں کوں پڑھاواں ہا۔ نہ، نہ، او غلط۔ میں کہ ہوویں ملک دا وزیر اعظم، ٻالیں کوں چھوٹے کوں پڑھاویں ہا، مرے ملک کون چلاوے ہا؟ تعلیم ݙینا پیا، تعلیم چنڳی شے ہے، تعلیم چنڳی شے ہے۔ ملک کون چلاوے ہا؟ او تے پڑھاوے ہا ٻالیں کوں۔ ہیں؟ او ولا تھی ونڄے ہا۔ او ٻیا کوئی چلا۔ استاد مقصد ٻلہاوے، کوئی کشا کرے ہا۔ ہاں۔ سپورٹ کرے ہا۔ ارے میں خود ملک، ٻالیں کوں پڑھاواں ہا۔ نہ، نہ، او نہیں، کیویں او چلے، وزیر اعلیٰ کیویں پڑھا سڳدے ٻالیں کوں؟ وہ تاں۔ شہید تے اگر تیرا پیو بس، ٻیا کون بس یار۔ ٹھیک، ٹھیک۔ یار، عوام ڳالھ ہی ہے۔ ہاں، بالکل۔ حاجی صابر نظامانی آہدے سلام ݙے چا ہیں مجاہد کوں۔ نظامانی واصل تے ݙیہدا ٻیٹھے۔ ٻیا لکھی پیا I am sonic. آہدے ادا ظالم بندے ہن۔ ایویں ظلم کیتی ٻیٹھے، نہیں ہے نا؟ ظلم، ظلم۔ وݙا ظلم کیتی پئے یارا۔ وزیر اعظم کیڑھا چنڳا ہا؟ وزیر اعلیٰ پہلے جیڑھے ہن، او صحیح ہن۔ اے جیڑھے وݙے حرامی کتے دے پتر ہن۔ ہݨ بھاویں عمران خان ہے، بھاویں گنجا ہے، کوئی ہے، ساݙے گھر کوئی چنڳا کائنی۔ اچھا۔ انہیں بغیر تے کجھ جیڑھا ووٹ گھنسیں تاں لکھ روپیہ، 2 لکھ روپیہ گھنسوں، ووٹ ݙیسوں نہ تاں ووٹ مس کر چھوڑیسوں۔ ووٹ ݙیسوں کائنا۔ 2 لکھ۔ ہاں۔ 2 لکھ روپے ہک ووٹ دا۔ کروڑیں روپے دا ووٹ ہے، ہک ووٹ ہے۔ ساݙے ووٹ، پاکستانی ووٹ نال جیتݨے، عوام اے جیتدی ہے، وزیر اعلیٰ بݨدا۔ اے تے واقعی ڳالھ صحیح ہے۔ ساݙا خون پیندے، مقصد ہے، اساں سبزی رہوں وی ݙو، مقصد اے کھاویں وݙے۔ ٹھیک ہے نا، سبزی رہوں، کوئی گھاہ پٹا رہوں، کوئی داݨا رہوں، کوئی مقصد کشا رہوں، جیڑھی کھیتی ٻاڑی کروں نا، مقصد ہناں توں وی نہیں سب شے۔ صحیح ڳالھ۔ ٹھیک ہے نا، سب شے اساں رات ہناں پڄے توں کھندا ولا ساکوں بھونکدا، چنڳی ڳالھ تے کائنی۔ اے ڳالھ صحیح ہے، بالکل۔ چنڳی ڳالھ ہے۔ اچھا، اگر ووٹ گھنݨ آوے نہیں صحیح، ورکری خاطر آون، تاں تساں ڈیمانڈ کریسو میری لکھ 2 لکھ روپے ݙیسو تے اساں آکھسوں سئیں، اساں آکھسوں ساکوں نہ تساں گلابے ݙتن، ہاں۔ نہ نلکے ݙتے وے، نہ سولنگاں ٻدھوا ݙتے وے، نہ کجھ ݙتے وے۔ اساں تہاکوں ووٹ کیتے ݙیوں؟ اچھا۔ تساں کیڑھے منہ نال ساݙو آئے کھڑو؟ اے ڳالھ لکھ روپے دی ہے۔ کیڑھے منہ نال آئے کھڑو؟ بالکل۔ غریب مقصد ہے، سب شے داݨا مُل گھندن، سب شے مُل گھندن۔ ہاں۔ کپڑے، گھر دے، راشن پاݨی، سب شے۔ بالکل۔ تساں راشن چلے، راشن تہاݙے ٹرک ٹرک کریندن، تساں راشن اپݨے گھر ٻالیں کوں اپݨے کھویندو۔ صحیح ڳالھ ہے۔ تہاݙے ٻال کھاندے، ساݙے ٻال نہیں کھا سڳدے۔ صحیح ڳالھ ہے۔ ہݨے بالکل۔ اساں جیلے ہوسن تے ووٹ دا کھڑا۔ ووٹ جاؤ تھی، ووٹ کا جیلے اساں ادھر حق لیسوں۔ بالکل۔ اے ڳالھ کائنی۔ ظالم لوگ ہیں نا؟ ہاں، ظالم، ظلم کرے، کیا کروں؟ ہاں، بالکل، بالکل۔ حاجی عمر گازر ݙیہدا ٻیٹھے تہاکوں عمان کنے، آہدے ماشاءاللہ، بھلا کھلدا وی پئے۔ ہیں؟ اچھا، شہباز شریف وچ کیا فرق ہے، عمران خان وچ کیا فرق ہے؟ عمران کا فرق ہے، شہباز شریف وچ کوئی فرق نہیں، اوندے بعد شہباز شریف مگر داݨا مہانگا کرتے سی۔ اچھا، شہباز شریف آہدن چور ہے، سچ ہے؟ ہاں، چور ہی ہے، مقصد ہے، چور، چور، مقصد ہے، کھاندا پیندا پئے۔ اچھا۔ ٹھیک ہے نا، جے عمران خان کجھ مقصد سہولت ہے۔ ہاں، ہاں۔ عمران خان چلے ٻیٹھا۔ صحیح ہے۔ جے عمران خان دے پچھوں لڳے، ہاں۔ شہباز شریف، بھلے اے شہید لائے ونڄے مائے پاں۔ بالکل۔ ٹھیک ہے نا، ہݨ داݨے مہانگا کرتے، گھیو سب شے مہانگی کرتے۔ صحیح ہے۔ مجھے سبزی مہانگی، کجھ کشا ملدی پئی، راشن پاݨی، راشن پاݨی ملدا پیا، پیسے ملدے پئے، عوام کوں ملدی پئی، ولا اوندے بعد عوام نال تعاون کرݨا پیا۔ صحیح ہے۔ اوندے بعد ہݨ چلے عمران خان لاتے، ہݨ کوئی تعاون کائنی۔ بالکل۔ ہݨ مقصد ہے 5 روپے شے ہوسی، 10 روپے شے ݙیسن۔ بالکل، بالکل۔ ہݨ اے سارا ظلم تھیندا پیا عوام دے نال، ایویں نا؟ کیا کریجے؟ بالکل، بالکل۔ ادا حاجی عمر گازر صاحب آہدا پئے، بارش ہے یا نہیں؟ ادا بارش ہے پئی، ہݨ کݨ مݨ ہے، پہلے تھوڑی ٻہوں آئی ہے۔ جی اے ݙیکھو، ترکا شرکا مار ڳئی ہے۔ کل توں رات دا ڈھیر ساری بارش ہے، ہݨ وت کھڑ ڳئی ہے۔ اے حاجی عمر گازر آہدے، "I love TLP"۔ یعنی کہ خادم حسین رضوی صاحب کوں ڄاݨدے ہاوے؟ نہ، نہ، اساں نہیں ڄاݨدے۔ جیندی وفات تے یا نماز جنازہ تے لکھیں دی تعداد وچ عوام ہن۔ او سب پتہ کائنی، کوئی علم اے رتبہ اللہ پاک ہر بندے کوں کائنی ݙیندا، کیویں؟ ہاں، بالکل۔ لکھیں دی تعداد وچ جیندے وچ نماز جنازے وچ شرکت کرے عوام۔ ہاں، وݙا ثواب۔ اوندے وچ عالم ہی ہوسن۔ وݙا ثواب۔ بالکل، بالکل۔ بس کیا بندہ ہوندے سی۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ زندگی آہدی چس چا تے گزریا نا پئی کنا۔ بس گزارے لائق۔ اچھا۔ گزارے لائق۔ چاچا، تیکوں کݙیں عشق تھئے؟ صحیح سی ݙسی۔ عشق تھئے کݙیں تیکوں؟ نہ، عشق حال کائنی، عشق ساکوں ہکو درے جیڑھا اے وزیر اعلیٰ ٻیٹھا۔ کیڑھا؟ وزیر اعلیٰ ٻیٹھا، نہ اساں گھر گھر سرف گھن سڳدوں، نہ لوݨ گھن سڳدوں، نہ مرچاں گھن سڳدوں، کجھ نہیں گھن سڳدے۔ صحیح ہے۔ ہݨ ہاں۔ مقصد ہے 5 روپے ہوندے، 10 روپے شاید ہوندے ہن، او ہوٹل والے کوں ݙیندے ہن 20 روپے، بھلے چاہ دا تھا ݙے، او تے 30 روپے ݙیو، 40 روپے چاہ دا تھا ݙے، نہ چاہ کائنی تہاݙے کھاتے۔ بالکل، 30 روپے دا ادھا، 60 روپے دی چاہ۔ بھلا بوتل جتنا گھندے آ تے بوتل گھندے 2.25 لیٹر گھندے 120 روپے دی۔ ہاں۔ 200 روپے لئی کھڑے۔ 200 روپے دی، واقعی۔ 200 روپے دی۔ بالکل، 200 کنے اتوں تے۔ ہاں، ہݨ گوشت تھی ڳئے 700 روپے کلو گوشت تھی ڳیا فارمی۔ صحیح ڳالھ ہے۔ پہلے اے وݙا گوشت مہانگا ہوندا، ہݨ فارمی مہانگا تھی ڳیا۔ بالکل، بالکل، واقعی۔ سمجھ نہیں آندی یار، وݙا ظلم کیتی پئے۔ بالکل۔ اچھا، شہباز شریف لہہ ونڄے توں آہدیں؟ شہباز شریف لہہ ونڄے، کوئی حیا دا ٻہے، جانا ٻہے، حرامی جیڑھا ٻیٹھے۔ حیا دا ٻہہ ونڄے، کون ٻہوے؟ کوئی حیا دا ٻہے، غریب ہے، ترس کرے۔ غریب سے ٻڈھے لاتن۔ او ولا زیادہ عمران خان دے چانس ہن۔ عمران خان، عمران خان ولا بندرا گزارا کر ویسی۔ بندرا پتر بݨے تے ولا اوندا غریب تعاون کرے نا۔ بالکل، بالکل۔ تعاون کریندا تے ہے تھوڑا ٻہوں۔ تھوڑا ٻہوں کرے نا، ٻہوں ولا۔ خادم حسین رضوی صاحب دا۔ ڳڑ پچھے کرے نا، پچھے ولا ہوں چلے سپیڈ چلے نا۔ خادم حسین رضوی صاحب کوں تساں مڑی ڄاݨدے کائن وے۔ انہاں دا بیٹا ہے سعد حسین رضوی۔ او ٻہہ ونڄے تاں۔ او ٻہہ ونڄے، ٹھیک ہے، پچھے غریب تعاون کرے دی، ٻہہ ونڄے، اساں غریب انکار کائنی۔ سیلاب جیلے آئے نا، او پاݨی دے وچ ودا رہ ڳئے، عوام کوں ٻہوں مطلب ریلیف ݙتے سی۔ ہاں۔ ساݙے خاطر اوہو ٻہے، ساݙے نال تعاون کرے۔ ہاں، بالکل۔ غریباں نال تعاون کرے، ساݙے نال تعاون کرے۔ غریباں ظلم نہ کرے۔ ہݨ سعودی دے ویزے مہانگے کیتی کھڑے، ٹکٹاں مہانگیاں کیتی کھڑے ہن۔ بھلا ایگریمنٹ ویزے بند کیتی کھڑے ہن۔ صحیح ہے۔ سارا کجھ۔ بند کیتی کھڑے، دبئی دے ویزے مہانگے کیتی کھڑے۔ بالکل۔ اے سارا کوڑ چلدا پئے۔ کھاوݨ دی مدی، کھاوݨ کھاتے پیسہ ہووے، بھلی پیسہ ہووے۔ صحیح ڳالھ ہے۔ پیسہ غریب کتھوں ہے تہاکوں ݙیوے؟ بالکل۔ غریب اپݨا سرکے چلاوے تو پیسے ݙیوے۔ سارے جیڑھے فنڈ ہن، فنڈ تے ݙے کے کھا ویندن۔ فنڈ آپ کھا ویندن، اپݨے گھر ٻالے اپݨے کھا ویندن۔ اے غریب ناں لکھویندے، غریب ناں نقلاں چاوے، نقلاں لکھویندن غریب ناں۔ بھلی غریب دا فنڈ ہے۔ صحیح۔ بھلا او با کھا ڳیا، ٹھیٹھݨ، او با ٹھیٹھݨ کھا ڳیا۔ بالکل۔ غریب دا پتہ کائنی۔ صحیح۔ سارے کنے فنڈ مک ڳئے۔ صحیح ڳالھ ہے۔ اے جیڑھے حرامی بݨے ٻیٹھن۔ بالکل۔ اچھا، ہک بندہ آہدا پئے، I am sonic. آہدے ادا ایں بندے کوں میری طرفوں 100 توپیں دی سلامی ݙیویں چا۔ اے کیوں آہدا پیا سی؟ اے تے زیادتی ہے نا، 100 توپیں دی۔ میں جیڑھا ڳالھ سدھا کرے، کھڑا ہی ادا کرے۔ ہاں، اے ہوسی نون لیگ دا۔ اصل نون لیگ دا ہوسی۔ ایویں نا؟ ہاں، ایویں ہوسی۔ ایویں ادا کرے۔ نون لیگ دے توں پچھوں ہی نا۔ ہاں۔ بالکل۔ ادا اے بارش آندی کھڑی ہے، کݨ مݨ۔ اے ماحول ݙیکھو۔ ٹھیک ہے نا؟ اے کتا ہی ودے پیا۔ I am sonic کھلدا پئے۔ چاچا ہݨ اجازت نہ گھنوں۔ اللہ خیر کرے۔ ہک دوست ہیں۔ ٹھیک ہے یار، سارے دوست، I am sonic, حاجی عمر گازر، حاجی صابر حسین نظامانی صاحب، اجازت گھنوں۔ چاچا اجازت۔ آکھ اللہ حافظ۔ السلام علیکم۔ اللہ حافظ کرتے ہیں۔ ہاں؟ آکھ اللہ حافظ۔ اللہ حافظ، نہیں، اللہ حافظ، اللہ I am sonic, آکھ۔ I am sonic. ساکوں یار، اچھا پڑھے نہیں سے، ساکوں کجھ الواوݨ نہ آندا نہیں سے، جٹ بندے ہی سے۔ ہاں۔ اے بلوچیاں دی ٹوپی اساں پاتی کونی، صرف بلوچیاں دی ٹوپی۔ اے ٹوپی پاتی کونی، ٻیا کجھ دا پتہ کر ساکوں۔ ہک دفعہ آکھ چا، I am sonic. ہک دفعہ آکھ چا، I am sonic, اللہ حافظ۔ یار، ساکوں انگلش نہیں آندی۔ ہک دفعہ آکھ چا۔ میں نہیں آندا پیا۔ I am sonic. I am sonic. آکھ، ہک دفعہ آکھ۔ بڑا تے نکا ہویا۔ ہک دفعہ۔ توں آکھ چا۔ میں ہک دفعہ تے آکھ چا، I am sonic, اللہ۔ نہیں، نہیں، چاچا، نہیں۔ ٹھیک ہے یار، اللہ حافظ۔ I am sonic, اللہ حافظ۔